Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien. Comme le l'activité d'évaluation d'Yana, nous allons dire l'orthographe. Je m'évalue, accorde les adjectifs attributs de sujet. Nous allons accorder l'adjectif avec le nom qu'il qualifie. Là, on a l'adjectif attribut, qui est séparé du nom par un verbe d'état. Ça fait l'association quartier propre, est satisfait. شنو غادي نزيدولها في التالي هاد بعدها ساتيسفي مع من غنأكورديوها مع لاسوسياسيون الجمعيه هي اللي مسروره وفرحانه ب يعني بلي ريزولطا اللي داروا صافي لاسوسياسيون كارتي بروب اي ساتيسفيت لاسوسياسيون فيمينا تاع لادجيكتيف غادي يكون في او فيمينا ساتيسفيت نزيدولها او ديال الفيمينا. Les activités de cette association sont intéressantes. يعني شنو هي اللي مهمه هي الانشطه ديال هذه الجمعيه مهمه بزاف وكنقولوا une activité donc féminin pluriel صافي féminin pluriel intéressante زيدوا لها es ديال الفيمينا هنا زدنا لها الe. Après le ramassage des ordures, يعني بعد الجمع ديال النفايات, la rue paraît, c'est un verbe d'état. Ça fait paraître, être. يعني بعد ما جمعنا الأزبال, الشارع ولا كيبان, la rue paraît beau. هنا la rue. La rue هي اللي زوينه. Donc la rue féminin. L'adjectif تاعو غنديروه au féminin. Le féminin ديال beau هي belle. جميله. Ça fait La rue paraît belle. On a remercié tous les jeunes. يعني شكرنا جميع الشباب. Leur travail semble excellent. يعني العمل ديالهم يعني كيبان بأنه رائع. صافي. Excellent. شنو غنديرو لها؟ ما غنديرو لها حتى حاجة. لحقاش il s'accorde avec le travail. Le travail qui داير. Masculin singulier. L'adjectif aussi غنديروه نخليوه في الماسكولين singulier. Excellent. Ça fait يعني ما نديرو حتى حاجة. اصلا le travail عندنا في الماسكولين. Mais ces adjectifs au féminin pluriel. يعني غادي نحولو هاد لي زادجيكتيف في الجمع بلوريال الجمع المؤنث. Heureux. شنو غادي ترجع؟ Heureuse. Heureuse غنديرو E. ديال الفيمينا ونزيدو لها اس ديال البلوريال صافي رويال شنو غنديرو لها رويال غنزيدو لها بعد الاو الاولى ديال الفيمينا وعاد نزيدو لها الاس ديال البلوريال او يعني شي حاجه عاليه شنو ترجع اوت غنديرو الاو ونزيدو الاس هذه الاو ديال الفيمينا والاس ديال البلوريال ليجي يعني خفيفة شنو غادي ترجع ليجي خفيف لو فيمينا هو ليجير اكسون غراف ليجير درنا الاو ياك ونزيدو الاس ديال البلوريال ليجير كرانتيف شنو غادي ترجع كرانتيف كرانتيف ياك او درنا في في بلاصه اف كترجع في والاو ديال الفيمينا وعاد كنزيدو الاس ديال البلوريال كرانتيف اكورد تو سي نيسيسير يعني غادي اكورديو هاد تو الا كان ضروري من يعني التوافق والربط صافي بابا غوفيان فاتيغي يعني بابا كيرجع عيان فوقاش تو لي سوار قلنا تو ملي كتكون دوفون ان نون كتكون بمثابة ان ديتيرمينون قلنا لي ديتيرمينون اي ساكورد افيك لو نون صافي هنا لي سوار كي دايره سي ان نون ماسكولين بلوريال كنقولو لو سوار يعني ماسكولين ولكن لي بلوريال يعني تو لي سوار و تو غادي تاكوردا مع لي سوار شنو غادي ترجع تو افيك اس تو لي سوار لو ترومبلومون دو تير ا ديتروي يعني الزلزال دمر المدينة كلها
la ville qui dira féminin la ville féminin singulier حتى tout غنديروها في الفيمينين سينغولي شنو هو الفيمينين ديال تو هي توت كنزيدو لها او صافي توت tout le monde est là يعني الجميع tout le monde كنعنيو بها الجميع راه هنايا صافي يعني le monde qui dira masculin singulier donc هادي راه masculin singulier يعني هادي ما غادي تطرا عليها حتى شي تغيير tout le monde صافي utilise chaque déterminant dans une phrase يعني كل déterminant غنستعملوه في جمله عندنا الاولى هي تو هادي شنو غادي نديرو فيها غادي نديرو tu as mangé tout le gâteau tu as mangé tout c'est un déterminant j'ai devant un nom tout le gâteau yani kliti lhalwa kamla ça fait tu as mangé tout le gâteau ha y a tout hnaya tout في الفيمينين singulier شنو غادي ندير غادي ندير جي ترافايي توت لا جورني خدمت هاد النهار خدمت النهار كامل جي ترافايي توت لا جورني توت لا جورني صافي j'ai travaillé toute la journée هنايا تو عندي لها je viens ici tous les jours كنجي لهنا كل نهار صافي je viens ici tous les jours toutes يعني ديال الفيمينه بلوريال شنو غادي نديرو باغ اكزومبل غادي ندير إلا إلا في توت هايا توت سي زيتود إلا في توت سي زيتود على ترونجي هادي ان ا ان صافي elle a fait toutes ses études à l'étranger يعني دارت جميع الدراسات ديالها يعني في خارج المغرب je consolide mes acquis mais ces adjectifs au féminin غنديروا هاد لي زادجيكتيف هادو في المؤنث عندنا نوفو جديد شنو غادي نرجع نوفيل حاجه جديده فيير فيير يعني فخور غادي نديرو لها فيير فخوره شير شير كنديرو اكسون غراف و الاو شير موفي موفيز باسيون شنو نديرو لها باسيونت Écris correctement l'adjectif. Une bon, atteint bon nouvelle. La nouvelle hier, chez واحد يعني بحال واحد الخبر. شي خبر. Une bonne nouvelle, يعني خبر سعيد. هنا une nouvelle féminin, غادي نديرو لها l'adjectif féminin. Une bonne deuxième e, une bonne nouvelle. Des voix fort. هنا يا لا فوا كنقولوا لا فوا ياك يعني اصوات قويه اون فوا يعني هذه غادي تكون عندها الاو والاس ديال او ديال فيمينا والاس ديال بلوريال دي فوا فورت لي لوج سون بلان كنقولوا اون لوج لي لوج سون بلان ES
Complète les phrases avec tout, tout, tout ou toute. Le facteur fait sa tournée tous les jours. يعني ساعي البريد كيدير الجولة ديالو كل يوم كيبقى يدور كيوزع لي لي لاتر وداكشي صافي في سا تورني تو لي جور تو غادي تاكد لنا مع لي جور غادي نديرو هادي كنقولو ان جور يعني ماسكولين بلوريال لا بلوي اي طومبي توت لا نوي يعني الشتا طاحت ليله كامله لا نوي فيمينا يعني توت غادي تكون ديال فيمين سانغولي مفرد توت لا نوي الا في تو سون طرافاي يعني دار العمل ديالو كامل تو ماسكولين سانغولي لي رو سون تينوندي يعني كل يعني الازقه كاملها كامله يعني فايضه بالماء اينوندي يعني عامره بالماء شنو غنديرو لي رو شنو لو سانغولي ديالها لا رو Donc, féminin, pluriel. Tahnaya, tout, tadit kun, féminin, pluriel. Yani, tout. Tout, haya, féminin, zidul ha, wahed l'es, diel, pluriel, diel, les rues. Toutes les rues sont inondées. Grille d'auto-évaluation, comme d'habitude, j'ai accordé les adjectifs. Oui. J'ai mis les adjectifs au féminin, pluriel. J'ai accordé tout. Hein? Tout, tout, j'ai utilisé tout dans des phrases. Ça fait? Ça fait pas qu'on connaît maintenant l'activité d'un an. À la prochaine séance, mes chers élèves.